كانت مشكلة مشكلة في برك نسمع موضوع أجيال. Et je pense que les jeunes, comme Ayoum, vous êtes des gens qui agissent, et c'est ça le plus important. Et je pense que sans des actions, ça ne sert à rien de se réunir, ça ne sert à rien de parler. Donc le thème aujourd'hui, I have a dream, et je ne pense pas que je suis le seul à avoir un rêve, et l'homme multiple en fait, non, mais je pense que Koul n'a rien de rêve aujourd'hui. Mais venir sur scène, expliquer des rêves, parler de vos rêves, c'est quelque chose de très important. Malheureusement, aujourd'hui, est-ce que la régime qui est à l'écran, elle a même fait le rêve, le rêve, et ça. Ou elle dit, elle est belle et au dans le sens, elle est belle et au العبد اليوم ما يمنش بالحلم نتاعو ما نجمش يقبل، هذه حاجة قالها بكري صاحبي بسام. وثاني حاجة لكن مش ديما نقول لي غير باهيين، كما نستحكي فو غيفي، لو موندي بارفي، لو موندي توت اي بلون. اليوم برشا ناس يحلموا فينالمون بالخايب، وكلنا ولكن ثم دي كوشمار معناتها جو دير. هذي كوشمار هذوما ماهمش راهم دون لو سونس كون دوا ايفيتي، لا العكس. Des cauchemars nous permet aussi d'avancer. Et pour mon cas, je pense que j'ai vécu beaucoup de cauchemars. Et je vais être comme. La barbe à ce profil, ça va faire tel et ça, mais ce que tu as qu'un lit, c'est un des cauchemars. Ouais, le cauchemar, maintenant, on peut les traiter. Il ne faut pas que ces cauchemars restent vous, mais qui vont vous permettre de ne pas avancer, ou de ne pas rêver, et qu'il faut changer. Un cauchemar, ça veut dire du mal. Un cauchemar, ça veut dire. Volonté de défier. Si on défie, on pourra changer le mal en bien. Et c'est ça notre rôle aujourd'hui. Et jeunesse, elle a un mot à dire par rapport à ça. Fakarlium, qui n'est pas par rapport à Internet, et je reviens à ce que tout le monde en parle aujourd'hui d'Internet, terrorisme sur Internet, on parle de cybercriminalité, ou si on parle de cybersécurité, cyber war, on a laquelle il oublie quelque chose de très très important à la chenille à l'Internet. Est-ce que tu as l'Internet, Internet, Internet, mais réellement, chenille à l'Internet, tu as une tâche cool l'Internet. Est-ce que l'Internet est bien par la TI? Est-ce que l'Internet est bien par le conseil? Tu as le coup de parler ou le coup de s'être? Est-ce que tu as tout, tu as l'Américain? الانترنت بتاع الكل راه بتاع التوانسه بتاع العالم اجمع بتاع الشعب بتاع الشباب والناس اللي تحب اليوم قاعده تحط مخاخكم انا ثم دي ريسك كبار في الانترنت ما يعرفوش معناتها الانترنت وجودي في نيمبورت كي اجوردي دون لا و ايور اللي يفسر اليوم يقول لك انترنت يا كي دي ريسك خاطر بالنسبه للعباد هذوما مالوغوزمون دايور كونستات راهم نفرجوا في التلفزه في السكول ونشوفوا في الناس باش تحكي في التلفزه وتحكي على التروريزم وغيره وفهمنا ان الناس هذوما مش فاهمين الانترنت شنو يعني الناس هذوما العباد اللي قاعد تحكي على الانترنت اجوردي كانهم يحكيوا يعرفوا كان الانترنت كان فيسبوك وما يعرف من الانفورماتيك كان السوريه اللي حرك فيها وديك عليها سوري كرام وما يعرف من التابلين كان في شركه بنتي تعمل تعرف تصويره من تصويره يعرف حتى Et l'un d'eux, c'est un peu comme tout le monde, tu as fini l'Internet, tu as fini le potentiel de l'Internet, tu as fini le développement. Mais c'est ce que je veux dire, il est là. Il a expliqué comment il a défié le système, il a défié l'éducation à l'affaire, ou qu'il a dit, je veux faire ça. Ou seul. Avec un mot, il a fait, qu'est-ce qu'il faut faire derrière Internet, qu'est-ce qu'il peut faire derrière Internet. Et c'est un peu comme ça, c'est un peu comme opportunité. قال لي ما يهمنيش في تونس انا ماذا بيا لو كان بقى عندي مارشي تونيزيان مي عندي برا وعلاش هو اللي نخمم في برا على خاطر الانترنت مش بتاع تونس لان اللي جايز هذوما مش باش تستعملهم كان تونسي يعني مش تستعملهم شخص ولا شركه في تونس لان باش تعملها العالم اجمع وسون بيزنس يفل كفاية اون دو كليك هذا يعرف الانترنت مش اللي يحكي على الانترنت كان على التيروريست كان على السرقه وكان الهاكينغ وكان هي الهاكينغ الدنيا الدنيا باش تذكر بعضها في تونس وسي لافوكا ليكس كان باش يطيح عضو وبرا تضرب السيت كاتي بوان تي ان وبرا طاح السيرفر الفلاني وبرا طاح ما عرفش لافوكا كان سيستم بس دي ريسك كون كوني اون تران دو بروند كل لي جور كيما تشوف قياس تضرب الكهرباء كيما تحط سيرفر في الانترنت ويتهاك في نهاري مي فو ابروند ا بروتيجي لو سيستم اي فو ابروند سي ريسك اي ايسايي دو لي زيبيكي فو ترافايي انصومبل بور كون لي زيبيكي وهذا احنا نعرفوه اليوم انا نقول لكم كلمه بركه
لي جون تاع 404 اللي مشيو يسمعوا يسبقوا يعملوا هاكاثون يفهموا الانترنت خير من قاعدين يحكوا في التلفزه اليوم والسياسيين ان يتبعوا في الاخبار شو يقولوا على الانترنت مش فاهمين حتى شيء والله كان يجيب معاه شركه والاف الشركات وراها وتدخل الفلوس لانهم فاهمين الانترنت كوم ان بيان دو كونسوماسيون كيما يشري حبه الطماطم ب 2000 فرانك يمشي يشري هو لو كيلو بيت ولا لو ميجا بيت انترنت سور الكابل سيليفيكال وما يعرفش هو شكون ما نجمش يعملوا الميجا بيت هذاك الترافيك اللي خلق الخلايا هو كي كونسومي كان تقول له اعمل هولي يقول ما نجمش مش ليه هكا هو يرى كو لو كوتي بزنس كوتي كونسوماسيون احنا لنا ولو جون بكري اللي قدم عجبني ياسر دون سو سونس اللي هو اللي كري ان اوبورتونيتي اي كري لا فالور اون اوتيليزون انترنت وهذا الميساج اللي نحب نوصله لكم كو اوجوردي اون فو بلو كو انترنت سوا ان بيان دو كونسوماسيون On ne veut plus que l'Internet soit des mégabits qu'on achète sur un câble ou sur un routeur ou sur une France ou une Amérique ou une ville. Mais Internet, c'est nos contenus, c'est nos blogs, c'est nos applications sur Internet, c'est nous. Tout ce qu'on a comme contenu aujourd'hui peut s'apprêter à devenir un contenu numérique sur un autre Internet. Et c'est là où on verra que le monde change. Mais quand on parle d'archive, ah, Internet, c'est Facebook, mais c'est normal. ثم ناس تستعمل فيسبوك باش تعمل وضو تقوم له ثم ناس باش تعمل فيسبوك باش تعمل كذا مي العباد هذوما علاش ما خمموش كيما بكري لو جون تحكي معاه فغوض يتعلم باش يعمل فغوض لو يتعلم باش يديفلوبي دي جو ويعمل بيه جو ويسهر عليه ويصبح عليه ويعمل بيه جو ألف حاجة تو يهرب من حكاية أخرى مالوغوزمون بون سي فغي كو سي ان كوشمار كون اون تران دو فيفر اجوردي بيرسونيلمون جو سام تعبني نتفرديكم معناتها سون كوت سانسيريتي اي مي جو كخوا حاجة برك انا باش نولي هالكوشمار هذايا غير وهذايا هو نقول لكم اللون معاك ما كنتش تلقى كل شيء راهو تعفون وكل شيء تعفون ومنظمه والدنيا تبع عبد اللي هو باش يجي بس تهتو اذا كنت تحبوا بالحق في الباسي في سوق كوشمار لا انا قاعد نعيش فيه انا بيرسونيلمون ان شاء الله ما تعيشوش انتم انا ما يحبوش يعيشوا ما يحبش صغار يعيشوا غدوه لازم يتحرك لازم يكون عنده دور باش يقول هذايا غلط راهو مش هذه الانترنت اللي حاجتكم مش انترنت اللي قالها فيسبوك ومش اوردينيتور اللي قالها سوري راهو ثم الف حاجه اخرى زاد راح للموند هذايا والبوفوار لو كوتي بوزيتيف اي اسايي دو بروموفوار لو كوتي بوزيتيف